نحمده ونستعينه ونستغفره. ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم ونحن ولا ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عوام جنهن کي به مديني واري سائين سان جيتري محبت آ اوتري بلند آواز سان سراشي پڙهي. جيڪي دلي محبت سان ايماني جذبي سان بلند آواز سان دروشي پڙهندا، مان انهن جي لاءِ دعا گو آهيان، الله سي اوهان کي ننڊ ۾ پنهنجي محبوب جو ديدار نصيب فرمائي. وڏي آواز سان سلاشي پڙهي. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وأهل بيته وأجمعين برحمتك يا أرحم الراحمين. منهنجا ڀائرو، عزيزو، دوستو ۽ بزرگو، هن شاهپور چاڪر جي پياري جماعت، ديندارو، ڪلمي وارو، اڄ اوهين سان هن مانائتي مجلس ۾، هن برڪت ڀري ميڙ ۾ منهنجي انتهائي محترم، هر دل عزيز، قابل احترام حضرت سائين عبد الجبار صاحب دامت برڪاتهم العاليه، مولانا شعيب حسن صاحب، مولانا ابو بڪر صاحب، عاجز عبدالله صاحب جي دعوت اصرار تي هن مانائتي مجلس ۾ پنهنجي رب سائين کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا آهيون. ۽ دعا آهي الله سي اوهان ئي اسان جي اچڻ ويهڻ ٻڌڻ ۽ ٻڌائڻ کي منظور ڪرڻ فرمائي. وقت اجازت ايتري نه ڏيندو، مختصر وقت جي اندر بابا جماعت سڳوري جي زيارت به ڪرڻ آيو آهيان. ۽ الحمدلله ههڙي دور جي اندر وري ههڙي ماحول ۾ هن هيڏي وڏي جماعت سڳوري جي شرڪت اهو ان ڳالهه جو پڪو ٺڪو ثبوت آ ته اوهان کي الله جي قرآن سان محبت آ. اوهان کي الله جي دين سان ۽ دين وارن سان محبت آ. اهو يقين رکو ته هي محبتون، هي مجلسون، هي محفلون، هي گڏجاڻيون، هي تقريبون روز محشر جي ڏهاڙي رنگ ضرور لائينديون. انشاء الله جيئن هتي گڏ هون، جنت ۾ به ائين گڏ هونداسين. اوهان جي آڏو الله جي قرآن مان جيڪو حصو تلاوت ڪيم، ان حصي ۾ الله سي جل جلاله پنهنجي مومن ٻانهن کي سڏي، صبر ۽ نماز جي تلقين ڪندي، ان سان گڏوگڏ شهيدن جي تعريف بيان ڪرڻ فرمائي آهي. ۽ سڀ شهيد جو عزت وارا آهن. شهادت مذاق ناهي، اعليٰ درجو آهي. شهادت مصيبت ناهي جو شهادت نعمت آهي. سائين فرمايو جيڪو الله سين کان شهيد هجڻ جي دعا نٿو گهري پوء يا ته يهودي ٿي مرندو يا نصراني ٿي مرندو. جي اوهان ائين اسان ٿڙا کڻي دعائون گهرندا آهيون الله اسان جي اولاد کي نيڪ ڪر صالح ڪر، ڪيل ڏوهن جي رب معافي ڏي، رزق جون تنگيون دور فرما، تيئن گڏوگڏ اها به دعا گهرندا ڪيو الله اسان کي موت ڏي ته شهادت وارو ڏي، ڇو ته بستري واري موت کان هزارها ڪروڙها درجا شهادت جو موت مٿي آهي. سڀ چئو سبحان الله. اسلام جي دائري ۾ لکين شهيد آهن، ڪروڙين شهيد آهن. اڄوڪي پروگرام ۾ اسين سمورن شهيدن کي خراج تحسين ٿا پيش ڪيون، سمورن شهيدن کي سلامي ٿا پيش ڪيون. چار جماعتون آهن جن جماعتن جي مٿون الله سائين جو خاص انعام ٿيو آهي. انهن چئني جماعتن ۾ ٽيون نمبر سمورا جو شهيدن جي جماعت آ. ڏاڏي جو سبحان الله اڃا وڏي آواز سان. جهڙي جماعت آ اها سبحان الله به اهڙي ڏسيو نه. هٿ کڻي چيو سبحان الله. تيرا قرآن ۾ فرمائين فاولائک مع الذين انعم الله انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. جن کي قرآن وڻي هٿ کڻي چئو سبحان الله. اڄ رڱجي ويا هو. اڄ اوهين بزرگ جي پڙ ۾ آيا هو. وڙي واه سائين محمد حسن عباسي رحمت الله عليه. اهڙن هستين جي لاء ڀٽائي سين فرمايو، موت پوي ٿو موت تون جو آئين اوچتو، گهڙا ڪونڌر گهايئي ارڏا ۽ اڻ موٽ، لاڙو ڪرين ها لطيف چئي ڪانه پوي ها کوٽ، هت گهايئي اهي گهوٽ جن مدن هئي مرڻ جي. ڏاڏي چيو سبحان الله. مون کي اڄ به اهو منظر ياد آ جڏهن سائين جي نماز جنازه ۾ شامل ٿياسين، اڃ لڳي، پاڻي پيا هوٽل تي پيون، هوٽل وارو روئي پيو چئي، چيسين اڄ اسان جي شاهپور چاڪر سڃي ٿي وئي، پر وري به رب جي مهرباني ٿي آ. سائين عبدالجبار صاحب، سائين مولانا شعيب حسن صاحب، سائين مولانا ابوبڪر صاحب، جن الحمدلله بزرگ وقت جي ولي جي نقش قدم تي جو هلي ڏيکاريو آهي. ڏاڏي جو سبحان الله اڃا بلند آواز. الله جو قرآن هجي تيري جماعت نبين سڳورن جي وري سارن نبين ۾ اول ته جو منهنجا ربي محمد ڪريم جو. وڏي آواز سان جيڪو آيو ته آخر ۾ پر سيد الاولين والآخرين جيڪو اڳين ۽ پوين جو سردار بنجي آيو. ڏاڏي چيو سبحان الله اڃا بلند آواز سان. پهرين جماعت ڪنهن جي؟ چيو نبين سڳورن جي. وري سارن نبين رسولن پيغمبرن ۾ اول درجو چيو منهنجي حضور جو. هٿ کڻي چيو سبحان الله. جي عربي محمد ڪريم جي تعريف ڪندي قرآن ۾ فرمائي الم نشرح لک صدرک ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذڪرك. جن کي قرآن وڻي هٿ کڻي چئو سبحان الله. اڃا وڏي آواز سان. منهنجا ربي محمد ڪريم اوهان دعا گهرو يا نه گهرو پر اسان اوهان جي ذڪر کي هر جاء تي هلايو آ. عرش تي اول مان الله جو ذڪر پوء تو رسول الله جو ذڪر. فرش تي اول الله جو ذڪر پوء تو رسول الله جو ذڪر. اذان ۾ اول مان الله جو ذڪر پوء تو رسول الله جو ذڪر. ڪلمي ۾ اول مان الله جو ذڪر پوء تو رسول الله جو ذڪر. خطبي ۾ اول الله جو ذڪر پوء تو رسول الله جو ذڪر. قيام جي صبح تائين جي مان رب جي ربوبيت رهندي منهنجي عربي محمد ڪريم قيام جي صبح تائين تنهنجي نبوت رهندي. ڏاڏي جو سبحان الله. ڇو ته قيام جي صبح تائين هي نياريون منهنجي حضور جي نبوت رهندي. هاڻي ان وچ ۾ ڪو نبوت جي دعويٰ ڪري اهو ڪير ٿيو؟ ٿيو وڏي آواز سان ڪافر ٿيو. هينئر قاديانين جو به وڏو فتنو آهي. هي جيڪو چمڙي مهانڊو ويهاريو اٿن تخت تي، اسان جي بزرگن منهنجي سنڌ جي سورهيه سومري شهيد حضرت علامه ڊاڪٽر خالد محمد سومرو رحمة الله عليه بزرگن اوهان جا اڳ ئي ڪن کڙڪايا ها، پر اوهان بزرگن جي ڳالهه هڪڙي ڪن کان ٻڌي ٻئي کان ڪڍي. بزرگن اڳ ئي پيشن گويون ڪيون هيون ته يهودن جو ايجنٽ اٿو، هي قاديانين جو همراهه اٿو. اڄ ته سمورن اکين سان ڏٺو نه يا نه ڏٺو؟ ڪيترا به نبي جا دشمن گڏ ٿين، علماء جا دشمن گڏ ٿين، مساجد مدار جا دشمن گڏ ٿين، قرآن جا دشمن گڏ ٿين، پر خدا اچي انهن کي تباهه ڪندو آهي. قرآن وارن جي ابتدا کان وٺي فتح آهي، فتح رهندي. اوهين صرف ميدان تي بيهي رهو، فتح توهان جي آهي، صحبت توهان جي آهي، اوهين مبارڪ جي لائق هو. اوهان کي رب بزرگ ڪهڙا ڏنا آهن؟ توهان جو هٿ ڪهڙي جماعت ۾ آهي؟ اوهان جو اٿڻ ويهڻ ڪهڙي جماعت سان آهي؟ جمعيت علماء اسلام، حق جي عالمن جي جماعت. ڏاڍا چئو سبحان الله. صرف پنهنجي جذبا ڏيکاريو، علماء جي سڏ تي سڏ ڏيو. جي 29 آگسٽ تي اوهان کي مزار قائد جي ڀرسان گهرايو ويو آهي، اوهان هلندؤ نه هلندؤ؟ چيو وڏي آواز سان، هي نهار مون ڏي. مولانا محمد امين اوڪاڙوي رحمة الله عليه وڏو مناظر اسلام هو. هي نهاريو مون ڏي. وڏو مناظر اسلام هو. ڪتاب جي اندر واقعو لکيائين ته مون وٽ ٻهراڙيء کان خط آيو. انهي خط ۾ لکيل هو، چي مولانا اسان جي ڳوٺ کي ورهيه گذري ويا، اسان جي ڳوٺ ۾ سيرت جو جلسو ناهي ٿيو. اوهان مهرباني ڪري ٽيم ڏيو. اسان جو اوس پاس ۾ قادياني دارن. مولانا اوهان اسان جي دعوت کي قبول ڪيو. اچي ڪري الله سائين جي توحيد عربي محمد ڪريم جي سيرت سمجهايو. مولانا چيو مان به ٽيم ڏنو مان اهو مهينو تاريخ مقرر ٿي اڳي فون جو زمانو ڪونه هو خط و ڪتاب جو زمانو هو مولانا چيو مون تاريخ ڏني مان. جڏهن اهو وقت آيو، پوء ٽرين جي ذريعي اسٽاپ تي لٿس، پوء ٽانگو ڪرائي جڏهن هن ڳوٺ ۾ پهتس، هي جو نظر ڪيم ته جلسو ته هو ئي ڪونه. ماڻهو سادا سڀ ابا اتي چيو، آيا ويجهي، ابا هي ماڻهو هي خط کڻي آيو سائين، هي ماڻهو هن ڳوٺ ۾ ٿا رهن؟ چيس هن ڳوٺ ۾ ٿا رهن. چيو ڀاء هنن مون کي خط لکيو، جلسي جي تاريخ ورتم، مان هيڏي منزل ڪري آيو آهيان، جلسو ته هتي آهي ڪونه. انهن کي به آندو، انهن وچان روئي ڏنو. چيس اسان جلسو وڏي پيماني تي ڪرايو ها، وڏي جماعت اچي ها، قاديانين کي خبر پئي ها ته هي مسلمان سجاڳ ٿيا آهن، هي مديني واري سائين جو جلسو ٿا رکن، سيرت جو جلسو ٿا رکن، عالم گهرايا اٿن، سو سائين قاديانين اسان کي ڌمڪايو ها، اگر عالم آيا، هتي واعظ ٿيو، پوء اوهان جيئرا نه رهندؤ. پوء پنهنجي نقصان جا ذميدار پاڻ هوندؤ. اسان سين غريب آهون مسڪين آهون، هاڻي اسان ڪاڏي وڃون؟ اوهين آيا آهيو توهان جي خدمت ڪنداسين. مولانا محمد امين اڪاري رحمة الله عليه فرمايو، پڇيومان، ڀلا اوهان جي اوس پاس ۾ اهڙو ڪو ماڻهو آهي، جنهن کان اهي قادياني لهرائيندا هجن؟ انهي ڳوٺ وارن چيو، مولانا! اسان جي اوس پاس ۾ هڪڙو وڏو ڌاڙيل آ. وڏو ڌاڙيل آ، وڏو ڊاڪو آ، وڏو چور آ. نالو ان جو نورو آ. نورو نالو اٿس. ڇا نالو اٿس؟ نورو. بس مولانا چيو بس. ان کي قادياني لهرائيندا چيسي لهرائيندا. مولانا چيو مان جيئن اتان نڪتس نوري جي ٿاڪ جو مونکي ڏس ڏنو وڃي ان ٻيلي ۾ پهتس. هي جو نظر ڪيم مٿي تي پٽڪو اٿس. جوان ويٺو آ. مرڪي چئي ٿو مولانا اسين ته ماڻهن کي ڳوليندا وتون تو هلي اچي سر ڏنو آ. چي نورا تنهنجي زندگي گذري وئي ڌاڙن ۾ چورن ۾ اڄ نبي جي عزت جو مسئلو آ. اڄ مديني واري سائين جي نبوء جو مسئلو آ. نورا اٿي اڀو ٿي. اسان کي قادياني جلسو ڪرڻ نه پيا ڏين. نورا! من انهي عمل جي ڪري قيامت جي ڏهاڙي سهڻي نبي جي شفاعت نصيب ٿي وڃي. ڏاڙهي جو سبحان الله. نورو هيو به ڌاڙيل، هيو به ڊاڪو. هيء دانهن ڪري اٿيو، چي مولانا نورو مولا جو قادياني نبي جي سيرت جو جلسو ڪرڻ نه ڏيندا. اوهان سين هلو، مان هلي جلسي جي وچ ۾ بيهندس. اڄ مان ائين چوان ٿو، اسان جلسا ڪندا آهيون، پوء پابنديون لائوڊن تي، جلسن تي، باقي دنيا جي راڳن تي نه. اگر اڄ به اسان جا هي رئيس، وڏيرا، سردار اٿي کڙا ٿين، علماء جا هٿ مضبوط ڪن ته پوء نه ڪو لهر ئي نه لوري. يا آهي جا ڪونهي؟ وڙي وا نورا، اتي جيئن آيو، هي قادين ڏي نهاري دروازا کڙڪائي اعلان ڪيائين، ظالمو! اوهين ڪير ٿيندا هو جو اسان کي پنهنجي نبي جي سيرت جو جلسو ڪرڻ نٿا ڏيو؟ جلسو ٿيندو. اوهان کي اگر ماء ٿڃ پياري آ ته لهو ميدان تي، خدا جو قسم کڻي ٿو چوان ايڏو بارود اوهان جي گهرن جي مٿان وسائيندس جو ٻن مهينن تائين توهان جي گهرن مان منهنجي بارود جو دونهون ئي نه ويندو. هڪڙي جو ڌمڪي ڏنائين قاديانن جي انهي جلسي واري رات ٻارن به گهر ۾ نه رنو، متان نوري کي نه خبر پئجي وڃي. سڀ چيو سبحان الله، اڃا وڏي آواز سان جلسو ٿيو. ڪجهه وقت گذري ويو. مولانا فرمايو مان مدرسي ۾ ويٺو آهيان. طالب ڀڄندا آيا. چي مولانا هڪڙو شخص اوهان سان ملڻ آيو آ. مولانا فرمايو چيومانس پٽ وٺي اچوس. جيئن آيو مٿي تي پٽڪو چهري تي ڏاڙهي هئي. اچي ڀرسان ويٺو. مولوي امين مون کي سڃاتئي؟ چيسين نه. چيائين توهان جو ڪم نڪري ويو هاڻ ڪير سڃاڻندو. ان ٽيم تي توهان کي جڏهن مشڪل مرحلو هو توهان کي مان ڪمايس، مان نورو ڌاڙيل آهيان. مولانا چيو مان اٿي بيٺس ڀاڪر پاتومانس. نورا تنهنجي مٿي تي پٽڪو، چهري تي ڏاڙهي، روئي پيو. چي مولانا جي رات مان قاديانين کي ڌاٻو ڏنو. هيس ته ڌاڙيل انهيء رات ۾ مون کي رسول الله جو ديدار ٿيو. ڏاڍي جو سبحان الله. نورا منهنجي عزت جي ڪري منهنجي نبوء جي ڪري تو جيڪو ڪردار ادا ڪيو آهي الله اسين توکي معافي ڏئي ڇڏي آهي. چيسين مون کي سائين جن جو ديدار ٿي ويو، بس پوء چوريون به ڇڏيم، زوريون به ڇڏيم، ڌاڙا ڇڏيم، هينئر پنج وقت جو نمازي آهيان، تهجد گذار به آهيان. اهڙي نبي سان محبت هجي. هي نهاريو مري، وري سائين جن فرمايو، العلماء ورثة الانبياء، اسان جا نبين جا وارث عالم اٿو. صحابه نبي سان محبت ڏيکاري يا نه ڏيکاري؟ اوهين اهڙي عالمن سان ڏيکاريو، نبي جي وارثن سان اهڙي محبت هجي. ڀٽائي سائين به هنن هستن جي لاء فرمايو ته ڀلي ڄايون مائرون سنديون صالحن، محشر جي ميدان ۾ ڏاج تنهي ملن، باقي ٻين ويچارن اوجاڳا ئي اجايا ڪيا. سا ڏاڍي چيو سبحان الله. هي نهاري مون ڏي. سمورا جو سارن نبين ۾. وري اول درجو منهنجي ربي محمد ڪريم جو. ڏاڏي جو سبحان الله. او جنهن جي تعريف ڪندي قرآن ۾ فرمائي وما ارسلناک الا رحمة للعالمين. جيڪي عاشق قرآن جا ٿو کڻي چيو سبحان الله. ٻيا نبي آيا رحمت جا جهول ڀري، حضور آيو جهانن جي مٿو رحمت اللعالمين بڻجي. وڏي آواز سان اهو اعزاز به حضور کي مليو. جنهن نبيء جي تعريف ڪندي قرآن ۾ فرمائي يا ايها الناس اني رسول الله اليڪم جميعا. اڳين نبين کان به رب اعلان ڪرايو، موسيٰ کي جي قوم کي اعلان ڪر. قوم وارؤ! ادريس نبي کي جيئن ته قوم کي اعلان ڪر، منهنجي قوم وارؤ! اڳيان نبي آيا، قومن جا نبي بڻجي. منهنجو سائين آيو، نبين جو به نبي بڻجي. وڏي آواز سان چيو، سبحان الله! قرآن ٿو چئي پهريون الله جو انعام ڪهڙي جماعت تي ٿيو؟ جو نبين سڳورن جي جماعت. وري سارن نبين ۾ مان ڪنهن جو مٿي؟ جو منهنجي حضور جو. ڳالهايو مون سان، منهنجي حضور جو. ٻيو نمبر صديقن جي جماعت. وري منهنجي نبيء جي سارن غلامن ۾. وڏي ۾ وڏو درجو آ ته منهنجي سيدنا ابوبڪر صديق سائين جو آ، جنهن جي تعريف ڪندي قرآن ٿو چئي والسابقون الاولون من المهاجرين والانصار. نبي سائين جا غلام هڪڙا مهاجر، ٻيا انصار. مهاجر اهي جيڪي پڪل باغ ڇڏي، دڪان ڇڏي، ننگ نياڻيون ڇڏي، ديندار اهي ها. بس حضور حڪم ڪيو، پڪل باغ ڇڏيائون. حضور حڪم ڪيو، ننگ نياڻيون ڇڏيائون. هي نهار مڙي. حضور حڪم ڪيو، وطن ڇڏيائون. والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا اولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق ڪريم. اڃا به سبحان الله وري وڏي آواز سان نه چئجو. جن هجرت ڪئي، دڪانون ڇڏيون، گهر ڇڏيون، ٻيا اهي انصار جن انهن کي هٿين ٺلهو ڏسي جيء ۾ جايون ڏنيون. باغن مان حصا، دڪانن مان حصا، نياڻيون به ڏنائون. جنهن وٽ ٻه گهر واريون، هڪڙي کي طلاق ڏئي، حضور فيصلو فرمايو، مهاجر ڀاء سان پرڻائينس. ڏاڍي چيو سبحان الله. حضور جي سارن غلامن ۾ چيو وري اول درجو ابوبڪر صديق جو. ڏاڍي چيو سبحان الله. سي مولانا عبدالجبار صاحب ڪنهن کي چوي ته هي ڏاڍو ڀلو آ، ان کي فخر ٿيندو. ان کي فخر ٿيندو سائين مون کي ڀلو سڏيو آ. سائين ڪنهن کي چوي ته هي ڀلو آ. او نبيء جي سارن غلامن ۾ شاهپور چاڪر وارا ابوبڪر صديق اها هستي آ، جنهن جي تعريف ڪندي منهنجي سائين فرمايو ارحم امتي بامتي ابوبڪر. منهنجي امت ۾ ڀلي ۾ ڀلو ابوبڪر آ. ڏاڏي چيو سبحان الله. چيو ته حضور سائين جا سڀ صحابي ڀلا آهن، اهل بيت به ڀلا آهن. ڏاڏي چيو سبحان الله. سائين جي سارن غلامن ۾ چيو اول درجو ابوبڪر صديق جو. ان جو مطلب اهو نه آهي ته اسان علي سائين کي ناهيون مڃيندا، حسن حسين سائين کي ناهيون مڃيندا. غلط فهمي ماڻهن کي وڌي وئي آ، شڪ جو مريض ماڻهن کي ڪيو ويو آ، وهمي ماڻهن کي بنايو ويو آ. الله جو قرآن هجي ها، مان پنهنجي بزرگن جي آڏو شاهدي خاطر قرآن مجيد مٿي تي رکي. اسان اولاد علي جا نوڪر هون، اولاد علي جا غلام هون. هي نهار. مڪمل ناهي. اصحاب محمد جا به اسين نوڪر، اهل بيت محمد جا به اسين نوڪر. ڏاڏي جو سبحان الله. اڄوڪي ابوبڪر صديق هينئر ايندو، شون عمر سائين هينئر ايندو، عثمان سائين هينئر ايندو. ولادو الله اڇي ڏاڙهي پڇاڙي سائين سان وڃي اسپتال ملاقات ڪئي سين. هي الله هٿ ائين مٿان وريو پيو هجي، هٿ هٿ تي رکي السلام عليڪم ورحمة الله وبرڪاته جلسي تان موٽياسين، رات جو آيس سائين جي طبيعت پڇڻ السلام عليڪم ورحمة الله وبرڪاته ننڊ ۾ ها ته به چپ چرن پيا سلام جو جواب پيا ڏين. ڇا جنازي ۾ ماڻهو ها؟ اهو ڇا هو؟ اڇي ڏاڙهي پڇاڙي ٿي وئي. الله جو قسم کڻي ٿو چوان، واهه جو شرڪ ۽ بدعت جو ٻج ڪڍيائين. ها سائين، شرڪ ۽ بدعت جي ڀانڊن کي باهيون ڏنائين. ڇا ته نماز هئي، ڇا تقويٰ هئي. پڇاڙي جنازو پيو وڃي الله اڪبر جي نعرن سان. نه مڃڻ وارن کي به جو مڃائي ويا. ڀلاتن جا ڀاڳ جيڪي ڪمائي ويا ڪالهه. هيرا موتي انهن وٽ هيا هزارين لال. ونڊي ورهائي پاڻ ۾ ويا جوڳيئڙا جال. لا خوف عليهم ولا هم يحزنون انهن سندا احوال. گذري ويا اٿن سال ته به جيئرا آهن جهان جا. اڄ عزم ڪيو ته انهن بزرگن جي نقش قدم تي هلنداسين.